Il est bienvenu chez nous, il y a les enfants. عليها بلاصة ها. Soyez les bienvenus chez nous, de vous aider de ne pas fumer. La consommation des tabac est nocive pour la santé. Elle est interdite pour les mineurs. Fumer provoque des maladies cardiaques, vasculaires. التدخين يسبب الأمراض القلبية. كيش يسبب؟ قالت له زوجته لا تكميش ذراني صغار في الدار. قال لها ما على بالي لا بكبر ولا بصغار. قالت له زوجته عقل على ظنها يا ود الناس. بكية في جيبه وحدة عند راسه في الليل. باكية عند راسه وحدة في الليل، واحدة في الجيب، وحدة في جيبه، وحدة وكرتوشة في النبي وقلنا عليها وخايف لا يروحوا ليها. أنت مغربي وأنا جزائري وذا تونسي وذا ليبي وذا مصري وذا فلسطيني وذا شيشاني وذا إيراني وذا سوداني وهذا سوري. أصلتوني يا الحباب. قالوا الدخان في 5 سنتيم. إلى راك باغي الشفاء أروح نعطيك الدواء. رقم الهاتف ديالي ها هو ليك 07 95 51 03 97. يا اللي راك تكمي في الدار لعن الشيطان. داو طبيب كشمير قالوا لا تكميش. واش قال لي؟ قال لي ما على باليش يا دكتور. قال له انا على صحتك غادي نتهلا فيك واش ندير ليك؟ لا انا طلبت عامين و10 ايام ونهار بقى يكمي في الدخان. طلعوا في كاتكا دوبلو في الوهر المسكينة خلوا له الطريق في الحين. تفاهمت الفرملية مع طبيب يا دكتور هذا ما عندنا ما نديرو ليها. واش نقول لهم عليه؟ اش قالها طبيب؟ قولي لهم يدوه يتهلوا فيه مسكين. عنده العف مسكين. اصنع الباسبور في نهار وراح لهيه. طيارة من أورلي، من وهر الأورلي، نهار الحد في الليل. الاثنين دخلوه للسبيطار. ذاك الطبيب قالي مسكين شعره ابيض وهو رخو والله لا عربي مسكين. واش قالهم؟ كي شاف كواعطو قعد يدرس فيه. اش قالهم؟ قالهم غادي نتحمل la prise en charge عليا، يبات عندنا الليلة وغدوه دوه لبلادو مسكين. Il faut renvoyer chez lui plus vite sinon on va crever là. على مالو كان يكمي جوج باكي دخان. الله يشافي بوتفليقه وجميع المرضى. انت جزائري وانا مغربي كلنا ولاد امه وحده. قالوا يا ودي راني مريض من فادي. قالوا يا بابا نجيب لك العسل بغا 300. قالوا يا ولدي لا لا ماهوش حل او شا ولا وليدي بابا خاصني باك يا دخان ولا ما تخش للدار. قلنا وصل باري مسكين. قال لهم الطبيب ودوه تهلاو فيه. مول الدخان مسكين صبح صابوه في فراش ميت الهي في باري. فهدروه داروه في صندوق حديد مسودينو ومن برا لوح جوز مسمرينو خايف الريحة تخرج منه.